وصلنا دونك للاسم نتاعنا اليوم في اوتو برو. alors قبل ما نحكيو على الموديل نتاعنا كالعاده شويه معلومات. هي التويوتا كورولا اقدم كومباكت اللي موجوده في السوق، والموديل خرج في عام 66 فوق ال 50 سنه، دونك تجربه كبيره اللي خلاتها تولي اكثر موديل اللي مباع في العالم. حتى كهرباء ما تعمل خير من التويوتا كورولا، ان كومباكت ريفيرونس 12 جينيراسيون. القوة نتاع تويوتا هي الفيابيليتي، صح كراهب في العالم ايماج دو مارك هايلة، اما القوة نتاع الكورولا هذه هي ليماج نتاعها الديزاين تري فوتوريست تري اغريسيف، خاصة من القدام بالكالونتر هذه الكبيرة اللي ماشية على كبر البارك شوك افيك دو نوار لاكي. الأضواء زادة جويت برشا يمشيو حتى تكشي اللوغو افيك اون تري بيل سيناتور لومينوز اليد. عندها لي تو نوفو كود ستيليستيك نتاع تويوتا اللي نلقاوهم مع السي اش ار ولا النوفو راف 4. وفي الموديل نتاعنا اليوم بيكولور افيك اون تري بيل كولور روج سون ولي ريتروفيزور نوار وسقف الكهرباء ياسر شبابه تري اغريسيف من الشاب كومباكت اللي موجوده في السوق. بالتالي هوني زاده مخدومه ياسر دي ليني توندو في البارشوك كيما تنجموا تشوفوا، دو نوار لاكي، دو سورتي ديشابمون فاكتيس مزيانين برشا يزيدوا في الاسبي سبورتيف اي ديناميك نتاع الكورولا كيما السبويلر هذا التيلاني. دوك اون لين تري فلويد بوكو ديناميزم. الاضواء يذكرونا الاضواء القدامين، وحتى من البواني تاع لوفيرتور نتاع الكوفر ديسيمولي هوني كيما تنجموا تشوفوا باش تزيد في الديناميزم نتاع الكهرباء. ثم نطلع في وسط الكورولا الجديده. اول حاجه نلاحظوها هي لا كاليتي بيرسو، تحسنت برشا على قبل. بلاش دو بور مخدومه فاسون جلد بالسور بيكور الحمراء دي نوار لاكي في البلايص الكل. بون مازالوا كيلكو بلاستيك ديور على الفولون ولا حتى هوني بحذا البوات دو فيتاس، اما سي نورمال ما نستناوش منها لا كاليتي دون بريميوم، حتى سوما ارخص منهم برشا. هوني عندنا الكلاسي سبور مزيانين ياسر على الفيرسيون نتاعنا، اون فيرسيون سبور حتى من سقف الكهرباء اكحل فول بلاك. قدام السير ان ايكرون 7 بوس باللي دوني نتاع الكهرباء، هوني ان ايكرون 8 بوس تكتيل، وبالفلس زاده نحسوا رواحنا مرتاحين وفي كهرباء فيوتوريست. زيد على هذه السونو دو تري بون كاليتي جي بي ال 9 او بارلور، منهم هذوما من القدام مزيانين ياسر مع لي مونتون فاسون الكونتارا. نكملوا حلقتنا مع ايمن منتصر ديريكتور كوميرسيال تويوتا تونيزي. الوغ ايمن قبل ما نبداو فيليسيتاسيون على العام اللي عديتو 2018 كملتو بقوه اون اني ريكورد. نجموا نقولوا تويوتا ماركه اون بروغريسيون في السوق التونسي رغم لي الكونجونكتور اكtuel ماهيش سهله، وحبيتوا تبداو العام بقوه 2019 بالبريزونطاسيون تاع الكورولا هذه جديده. قبل ما نحكيو على الكهرباء هذه كتنجم تحكي لنا على تويوتا تونيزي. Merci Sadri, كما كنت تقول عام 2018 كان عام صعيب على السيكتور اوتوموبيل، مي غراس ا ليفور دو توت ليكيب كوميرسيال بي اس بي تويوتا نجحنا في المهمه نتاعنا، وتويوتا اليوم خذت بلاصتها في المارشي. دونك سي لا سول مارك في اللو دو كلاسمون اللي عملت بروغريسيون عام 2018 غراس ا دو نوفو موديل كيما السي اش ار، ونحبوا نواصلوا في المنوال هذايا. هذاك علاش فما الانترودكسيون نتاع la nouvelle Toyota Corolla. La stratégie de la BSB Toyota, c'est l'élargissement de la gamme, donc en version 5 portes coupée. Il y aura aussi la nouvelle version sedan et avec aussi de nouveaux modèles d'ici la fin d'année. وفي الوقت الحاضر ايمن عندنا 7 نوفيل كورولا، وانا نستنى من قبيلها بدقيقه ودرج باش نجربوها. دونك سي بارتي.
سي نتاعنا موجودين دوك توا في وسط 7 نوفيل كورولا. كما شفنا من البرا ان ديزاين تري فيوتوريست من الداخل زاده بالبلانش دو بور هذه. والحاجه باهيه اللي لاحظتها انا دوب ما طلعت في وسطها هي لا كاليتي بيرسو الجوده تحسنت برشا نقارنوها بالموديل القديم مثلا. Exactement, donc on remarque directement اللي فما rupture totale مع الموديل اللي قبلها وهذا يديكري parfaitement la stratégie ou l'intention de Toyota par rapport à Corolla اللي هي معناتها elle représente l'un des véhicules les plus importants de la gamme, il s'agit d'un des véhicules les plus vendus au monde. Donc on remarque que tout a été repris dès le départ à zéro, donc une planche de bord totalement redessinée, une montée en gamme, une finition, une qualité, une mise en place. Voilà, oui, la climatisation, فوق منها عندنا دونك كما قلت ان اكران تاكتيل كبير واضح تري براتيك. والحاجه باهيه زاده اللي ماهيش موجوده عند الكونستركتور الكل اللي يحبوا يعملوا لي دوني الكل في الاكران تاكتيل عندنا فلس قادو كمان دو بارت اي دوتر ساهلين معناها بور مانيبيولاسيون نتاع المنيو نتاع الاكران جدا فوالا واضح هو تري فاسيل وحتى لو طون دو رياكتيفيتي نتاعو باهي. فوالا باش تعاون السائق عندنا قدامنا ان اكران زاده كبير 7 بوس وين نلقاو لي دوني نتاع الكهرباء لورديناتور دو بور نوتامون الراديو لي انفورماسيون الكل موجودين في وسط الاكران. Voilà, et qui englobe les équipements de sécurité, la dernière technologie اللي موجودين فيها خاطر عندنا un niveau d'équipement de sécurité passive ou active avec les dernières mises à jour qui نجم نقولوا فيها. On peut citer le road sign assist يقرا les plaques la limitation voilà, lane change assist ما يخليكش معناتها tu dépasses la ligne يعطيك avertissement etc. Exactement. روني داير كان نعمل ديمونستراسيون. Bien sûr. نبعدوا من الفوا نتاعنا الكهرباء تولي تزمر معناها عندنا ليكتور. automatiquement sur la voie interne qui est plus super. Exactement, donc beaucoup de sécurité. Fito nous aide à notre budget avec combien d'airbags? Bien sûr, on a fait toute notre finition, le Fiji elle sera équipée de 7 airbags, donc 6 airbags contre tout plus l'airbag genou conducteur. La sécurité et le Toyota c'est l'un des critères primordiaux, donc c'est très important pour nous. Dima, les voitures ont une fiabilité ou une qualité et on veut toujours donner une priorité de sécurité à tous nos clients. Niveau motorisation من قاعدين دوك نسوقوا 1 لتر 2 نعرفوه موجود على السي اتش ار. لافونتاج الحاجه باهيه بالكش على الكهرباء هذه اللي هي اخف من السي اتش ار دونك لي بيرفورمانس كيف نتصور. اكزاكتومون الكهرباء هذه كي تصنعت على بلاتفورم جديده عملتها تويوتا اللي هي TNGA تويوتا نيو جلوبال اركيتكتشر اللي هي elle permet de réduire le poids énormément. زاد عندنا centre de gravité très bas donc تدوروا في le confort de conduite il y a une amélioration totale كبيره برشا et avec ce 1 litre 2 هذا عندنا des performances قويين برشا satisfaisants qui affichent des chiffres de consommation très bas par rapport à ce qu'il y a de la moyenne du marché. D'accord, donc avantage performance باهيين والاستهلاك متوازن الكهرباء هذه كما قلت لاحظت سي فري في الفيرسيون هذه اللي عندها هي الكهرباء وات يعني نحسوها عندنا سونتر دو جرافيتي اسي با. Voilà. ونحسوا دونك اون فواتور بريسك سبورتيف. كي ناخذوا لي فيراج الديريكسيون فريمون الي على فوا سوبل ما ماهيش الديريكسيون اللي خفيفه برشا معناها نحسوا اللي الكهرباء تدخل في لي فيراج بفضل لو نوفو شاسي هذا اللي حكيت لنا عليه. اوكي امن توا اهم حاجه وقت باش توصلوا لتونس avec quelle motorisation الفينيسيون وكان نجموا ناخذوا فكره على السوم نتاع البوزيشنمون. الكورولا جديده باش تكون كوميرسياليزي في تونس avec un moteur 1.2 donc il développe 116 chevaux identique اللي موجود في ال CHR اليوم. Donc normalement le lancement il sera prévu aux alentours de juillet-août. Commercialisation officielle Fitonos. Un modèle très important, le BSB Toyota, on va l'introduire en force. Je connais une forme à 2 finitions, boîte manuelle, boîte automatique, avec la motorisation 1.2, qui est déjà موجودة في le CHR. نفس la boîte de vitesse. Exactement, c'est la même boîte vitesse, mais l'avantage qu'on va faire cette fois, c'est que باش نمشيو ياسر dans l'agressivité comme ça. Qu'est-ce que ça veut dire? اليوم on va cibler les concurrents directs internes. Et on va essayer de changer le positionnement de, soi-disant, certaines références موجودين في المارشي التونسي اليوم. D'accord, notamment كرهبة ألمانيا. Exactement, هذا l'objectif final interne. Et donc normalement Toyota, grâce déjà à l'Alphinoth les modèles قاعدين ياخذوا في بلايصهم، قاعدين ils sont en train de gagner plus de parts de marché. واليوم تويوتا عندها الحظوظ الكل باش تاخذ les premières places في السيجمون الكل. والله يعطيكم الصحة ديجا حاجة باهية اللي معناها
vous cherchez à défendre le consommateur avec des prix, un bon positionnement et des prix agressifs. Inch'Allah, خاطر نعرفوا اللي الكونجكتور نتاع توا ماهيش سهله بالديوانه والدينار اللي ماشي ويتيح. Donc bonne chance Ayman déjà. Merci. J'enchaîne قبل ما نكمل حكيت على الموتوريزاسيون الي 2 نعرفوا اللي تويوتا c'est la référence en matière de motorisation propre motorat hybride. Est-ce que باش نشوفوها en moteur hybride ولا un modèle اخر chez Toyota اللي باش يبدا موجود في تونس؟ Pour l'hybride, c'est un projet et on est en train de nous concentrer dessus. Donc la vérité, il y aura l'introduction de nouveaux modèles hybrides et il y aura l'élargissement de la gamme Toyota Fitoun. C'est un très gros projet pour nous. On veut pousser vers l'avant le Bacheton si l'utilisateur ou le client tunisien يتعرف على التكنولوجيات الجدد et tout ce qui est de dernière technologie في العالم زاده باش يكون فما introduction de modèles, mais pour commencer il y aura le 1.2 et ensuite peut-être il y aura l'introduction d'une version hybride d'ici fin 2019. عايشك أيمن على المعلومات هذوما. دوك on note une amélioration في الكاليتي نتاع الكورولا هذه حاجه باهيه. l'autre point positif هما des prix compétitifs قلت لنا ان شاء الله في اللونسمون تاعها في الصيف. والحاجه الاخرى الباهيه وهي des moteurs propres hybrides enfin en Tunisie dans la gamme Toyota. Exactement. Inch'Allah, on attend ça avec impatience. Merci beaucoup Ayman. Merci à